السلام عليكم جاري هفالا اس ايمن صبري دوی ویدیوی داز بحث چوانیا دیزاین کرنا برپرک HTML کم اپریکا زمان CSS یانجی ده چوالین که یانجی نویسینه که چیکین شوازه که جان دینه دم ام کلیکل سر بکن پس بیکم ده فولدره که چیکین سرشوشه بخورن هر جهه که دیتر هبتن کشف بخواه چنان دینه بونم نفنو ایمن پشت اینجا ناف فولدری دا ده فایل که چیکین ابناو ایندکس پشت اینجا دوی و فایل خزنکین السرناو ایندکس دوت HTML سر پاشگیر HTML پشت اینجا ده فولدر که چیکین ابناو فونتس یعنی هر نوع که دیگه کیف بخواه ده فونت تابه ده که دی فایل ده هم دوان هر دو فونتا کنته تابه فونتا که و فونتا که جوازه ده که نوی فولدری ده افاقه کنته ده پشتی هنگه السروی ادیتوری از براکرز بکار کنم دوی فولدری سر شاشی بکن دام خود خاطر دا کار بینم اول فولدری من فربین موجود ام دی فایل گوهرین دکینا HTML index.html وكا هميتش درستن ما فولدر فونتاي هاي وما فايلا دسبيكش كاي فايلا index.html دينو كرابن كودات دانويسين كودين HTML كودين CSS بله جاری هوالم تونی که چینل سر فایلا index.html بس که ده تاگین HTML نویسین HTML پشتی هنگه head پشتی هنگه body و اتنافید دا هم ده ستایل نویسین دام کدین CSS دا کار بینه ام دید ناف بادی دا بخواه تاگه که پی نویسین بونمونه ام ده نویسین بجید کردستان ام دینو که تماشا کن که بومده چه تا دیار کرنه چه تا دیتنه بله گری حوالانو که در انجام اوی کد منویسی اوه در کرد همین که شوازه که جانتر دینه بنویسینه اتناف ستایل دا دست به که اوان فونتت مکینه بی فولدری دا ام دلویره آموژه بگین اب چرا یک اپریکا فونت فیس دست پیکی هم دل سر وی فونت دست پیکی آخرین فونت فاملی نوی فونت مشرشته اوه ام ده تاگی خواهیرین دیو دا ام ده آموژه پیکی که جهیل کیوه ام دل ویری دین پریکا SRC جهوید کبتن فونتس و نویجت کیو دو اوه دیو دا
ام ده فرماتوی کاچه تشتا پاشگیری هم ده نویسیم پاشگیری به اوه ده حال بیره نویسیم ام ده نگاچین السریو دوه ده بکو بیکین ده بس بگوری هری که کینا رقم دو ده تاگی خواه گیریم اول نوکه اف فونته دست بکی خلاصه چین اف بی فونتی ناو فونتی کرد دوه اوجه خلاص ام دونی که تاگه پی تاگه بی ام ده فونتی گوهری اب ویره که پی فون فاملی ام ده عولا فونت دست بکی دینه ام ده خزن کین و ریفرش کین انجام ده بوده بیشی ویده کرد ده حجمه بچه که مازن تر بکین فون سایز و نمونه 25 کامه ماستر لیگر انجام بیشی ویده کرد ده چاوا ولی کین دمه ام موسی آیکون موسی بن سرور اوه بیتا گوهرینه فونته جانتل بیتن یا اینجا حجمه ماستر بیتن یا اینجا رنگی بیت گوهرینه ده چه بکارینین؟ هوور ام ده هوور اب کارینین ویش شکلی ده رخ تاگی پی و هوور اب کارینه و فون فاملیه ام ده فونته دیدینه که ام ده فونته تاین فونته کیو و فونته کردو ما دست بگه کیو دو ام ده کردو دنی ده خازن کین و رفرش کین دانم کلیک سر کین دید گورینه تماشا بکن اوه بو جوانی سایتی یعنی که تکساتا که بخواد چه که شوازی جام که دیویش کلی چه ده چه رنگی گورین یعنی ام ده دست بگه اینه نیوه الباطی ام ده چیکن الیجن سنتر والفيري مارجن توب سوفت بيكس تمام شكل بالفيري حجم فونتي كوهرين بون من السهودو كلر ونمونا لا فرنگ بده رنگ براون لما مرفي تندي بشوزكي جان در کرد تمام شکل بله گری هوانون اوه بیوانو اف جاره انشاءالله مفوق بگهینت هوا و وان اتحادی داده پتر السر زمان HTML و CSS و PHP و MySQL و جاوا و XML آخوی بمینجای چاو دیدی خوده به ویدیو دفعه لایک بکن و شیر بکن